چونائیا شما درو زانتا کہ ما میوزک ءِ کسانکیں اسٹوڈنٹ ہیں، بلے چونکہ 76، 75 ءَ چہ ما شاعری کتا بیتا۔ ما وتی شاعری کدی پیش نہ داشتا، نہ وتی شاعری دیما آتا۔ بلے چیزی وہدا ما چاراں فلاں بھی شاعری کنے، فلاں بھی شاعری کنے، اور من چے پشتا بکاں، پش بکپاں۔ جبکہ منی شاعری توکا واجہ نشتگاں، استاد نشتگاں، ما شعر واناں، دلگوش، شمے دلگوش۔ باریک غزلیں باز دراجکش ہیں، لیکن ما یہ مختصر کتا۔ نہ، دیر روچے۔ مرچی منی طبیعت صحیح نہیں۔ ما بھی خان صاحب ہیں یار۔ دلگوش۔ مت برا اس کو کہو گرچہ وہ اچھا بھی نہیں۔ مت برا اس کو کہو گرچہ وہ اچھا بھی نہیں، وہ نہ ہوتا تو غزل میں کبھی کہتا بھی نہیں۔ مت برا اس کو کہو گرچہ وہ اچھا بھی نہیں، وہ نہ ہوتا تو غزل میں کبھی کہتا بھی نہیں۔ جانتا تھا کہ ستمگر ہے مگر کیا کیجیے، جانتا تھا ستمگر ہے مگر کیا کیجیے، دل لگانے کے لیے اور کوئی تھا بھی نہیں۔ مہربانی۔ ہائے کیا دل کے لینے کے لیے جاتا ہے۔ باریک شعرے، کم دلگوشی لوٹاں واجہ وحید نور صاحب۔ ہائے کیا دل کے لینے کے لیے جاتا ہے، ہائے کیا دل کے لینے کے لیے جاتا ہے، اس سے پیمائے وفا جس پہ بھروسہ بھی نہیں۔ اس سے پیمائے وفا جس پہ بھروسہ بھی نہیں۔ بارہا گفتگو ہوتی رہی لیکن میرا نام، بارہا گفتگو ہوتی رہی لیکن میرا نام اس نے پوچھا بھی نہیں، میں نے بتایا بھی نہیں۔ دوستی اس سے نبھا چاہے بہت مشکل، دوستی اس سے نبھا چاہے بہت مشکل، دوستی اس سے نبھا چاہے بہت مشکل۔ میرا تو وعدہ ہے، میرا تو وعدہ ہے، اس کا ارادہ بھی نہیں۔ میرا تو وعدہ ہے، اس کا ارادہ بھی نہیں۔ میرے اشعار، میرے اشعار وہ سن سن کے مزے لیتا رہا۔ میرے اشعار سن سن کے وہ مزے لیتا رہا۔ میں اسی سے ہوں مخاطب، وہ یہ سمجھا بھی نہیں۔ میرے وہ دوست، میرے وہ دوست مجھے داد سخن کیا دیں گے؟ میرے وہ دوست مجھے داد سخن کیا دیں گے، جن کے دل کا کوئی حصہ ذرا ٹوٹا بھی نہیں۔ سر، نی ما وتی بلوچی یک گاجلیں شعرے گوشاں۔ ما اسپیشلی اسحاق خاموش ءَ دلگوش کناں۔ بلوچی میں لکھتا، منارا چہ ترا بسندیت کئی مجالیں۔ منارا چہ ترا بسندیت کئی مجالیں۔ کسے گل تئی کشا بنندیت کئی مجالیں۔ منا ہدا چو دوست ئے منی گل، منا ہدا چو دوست ئے منی گل، منی زند و منی اوست ئے منی گل، ترا گیری بگندیت کئی مجالیں۔ بگندیت کئی مجالیں۔ بیا ترا چماں وتی داراں شپ و روچ۔ بیا ترا چماں وتی داراں شپ و روچ۔ من ننداں دیما تئی چاراں شپ و روچ۔ ترا بہتام، ترا بہتام کئے بندیت کئی مجالیں۔ ترا بہتام کئے بندیت کئی مجالیں۔ ترا بہتام کئے بندیت کئی مجالیں۔ کنے غلام جانا را گل رضائیں تئی۔ کنے غلام جانا گل تئی رضائیں۔ اگاں گم تو دئے ماگل، رضائیں تئی۔ چہ تئی دیما بکن، چہ تئی دیما بکنزیت، کئی مجال ہے؟ کئی مجال ہے؟ واہ، واہ، واہ۔ اشت استاد غلام محمد خان صاحب کہ وشی وتی وشی پربندی دیوانا ونتاں۔ نوں ما دعوت دیاں عمران نواب ءَ، عمران نواب۔ درستاں پیسرا یک چار بندے گوشاں۔ ہاں، منی نوجوان نسل ءِ بارگا کہ مرچی جو استنا آیانی بارگا ہبر بوتا تو دلا منی اتکا کہ من اے چیزا بگوشاں۔ سدن دین ءِ نا کہ دنیائی ءِ، سدن دین ءِ نا کہ دنیائی ءِ، لعنت چشیں ورنائی ءِ۔ سدن دین ءِ نا کہ دنیائی ءِ، لعنت چشیں ورنائی ءِ۔ نئے کہ سسا و نئے سما داراں، نئے کہ سسا و نئے سما داراں، ہشکیں پرتا جناں وت گلائی ءِ، لعنت چشیں ورنائی ءِ۔ وشیا ہاس بدے سوچ دل ءِ ارماناں، وشیا ہاس بدے سوچ دل ءِ ارماناں، وہدے انسان نزاں جندا ابید انساناں۔ وشیا ہاس بدے سوچ دل ءِ ارماناں، وہدے انسان نزاں جندا ابید انساناں۔ چہ طلب لوٹ دعا واہگا پہ وازاری، چہ طلب لوٹ دعا واہگا پہ وازاری، مہر مانائے نداری گلیں پہ اے جہانا۔ اے کجا اتکا کجا روت کجا سر بی نزانت، اے کجا اتکا کجا روت کجا سر بی نزانت، یک تماشائے عجب زند کتا نادانا۔ دیم پہ قبلہ روانے اے کجام اوستا بلے، دیم پہ قبلہ روانے اے کجام اوستا بلے، جواب چے دا نزاناں اے حشر میدانا۔ چی بستاریں نواب منارا بگوش انسانے، چی بستاریں نواب منارا بگوش انسانے، روت خاموشیں چہ دنیا یا کیت گریوانا۔ منت واراں واجہ۔ واہ، اشت عمران نواب۔ ہمسفر بیل و یار آزمانا نشتگاں، من گوں وتا گیابانا۔ کس وتی جندا نکنتے میاریگ، کس وتی جندا نکنتے میاریگ، سنگے زوریت و جنت شیطانا۔ گوں شمئے چاپا گپور صاحب داد۔ السلام علیکم، درستیں دیوان ءِ معززیں سنگت و کماشاں۔ یک ما شعرے استاد صبا دشتیار نیمگا ندر کتا کہ شمئے دیما پیش کناں۔ تو شتے مئے جہان پرسیگ انت، تو شتے مئے جہان پرسیگ انت، مہر شادیں زبان پرسیگ انت۔ تو شتے مئے جہان پرسیگ انت، شادہیں زمان پرسیگ انت۔ پتو استاد ہی زمین آ گوں، پتو استاد ہی زمین آ گوں، جلگہیں آزمان پرسیگ انت۔ مہر شادہیں زمان پرسیگ انت۔ تو شتے اے مئے جہان پرسیگ۔ تئی گم و دوری و منی ہجگیں، تئی گم و دوری و منی ہجگیں، زندگی زندمان پرسیگ انت۔ مہر شادہیں زمان پرسیگ انت۔ زاگی چہ گژن ءَ گریوگی زرتگ، زاگی ءَ چہ گژن ءَ گریوگی زرتگ، بلک ءِ دست ءِ نان پرسیگ انت۔ زاگی ءَ چہ گژن ءَ گریوگی زرتگ، بلک ءِ دست ءِ نان پرسیگ انت۔ مہر ءِ شہدہیں زبان پرسیگ انت۔ تو شتے مئے جہان پرسیگ انت۔ گوں گپور صاحبا پہ تو کلیں، گوں گپور صاحبا پہ تو کلیں، شاعرانی گمان پرسیگ انت۔ تو شتے مئے جہان پرسیگ انت۔ مہر ءِ شادہیں زمان پرسیگ انت۔ یک کسانکیں یعنی عشقی شاعری یے کہ منی دلا اومان کو کہ من شمئے دیما گوشانے۔ کبلیں بروانا سرین ئے، کبلیں بروانا سرین ئے، آزگیں ٹپاں کدین ئے۔ کبلیں بروانا سرین ئے، آزگیں ٹپاں کدین ئے۔ تو منا دوست ئے دلا گوں، تو منا دوست ئے دلا گوں، تو وتارا سمبہین ئے۔ تو منا دوست ئے دلا گوں، تو وتارا سمبہین ئے۔ کبلیں بروانا سرین ئے، آزگیں ٹپاں۔ تو کدی بے منی بانور، تو کدی بے منی بانور، انیاں دستا رجین ئے۔ تو کدی بے منی بانور، انیاں دستا رجین ئے، کبلیں بروانا سرین ئے، آزگیں ٹپاں کدین ئے۔ بیا منی دزگواراں تو کلا کت، دزگواراں تو کلا کت، بیا منا کلا رسین ئے۔ دزگواراں تو کلا کت، بیا منا کلا رسین ئے، کبلیں بروانا سرین ئے، آزگیں ٹپاں کدین ئے۔ کل کوراسیں گپور ئے، کل کوراسیں گپور ئے، پہ تو کندیل، پکا کندیل بلین ئے، پکایا کندیل بلین ئے۔ کل کوراسیں گپور ئے، پکایا کندیل بلین ئے، کبلیں بروانا سرین ئے، آزگیں۔ منتوار واجہ گپور صاحب داد، اشت وتی شوقیں پربندی دیوان ءَ ندر کتاں۔ واجہ گپور صاحب شمئے منتوار۔ نوں ما دعوت دیاں ساحر کلاکوٹی، واجہ ساحر کلاکوٹی۔ السلام علیکم کلیں دیوان ءَ۔ واجہ اجازت ہے؟ یک کسانیں شوتے غزل صورت ءَ شمارا گوشانی۔ من مراں دنیا منا یات کنتیں، من مراں دنیا منا یات کنتیں، منی شعراں زردے وتی پریات کنتیں۔ من مراں دنیا منا یات کنتیں، منی شعراں زردے وتی پریات کنتیں۔ لبز لبز زیرتے منی شعراں چے، لبز لبز زیرتے منی شعراں چے، شعراں وتی ہر وڑا پردات کنتیں۔ من مراں دنیا منا یات کنتیں۔ ہمک رنگ ءِ تہا من دیستگ ظالمیں زمانہ، ہمک رنگ ءِ تہا من دیستگ ظالمیں زمانہ، بے موہ پر زخمانی سرا واد کنتیں۔ من مراں دنیا منا یات کنتیں، منی شعراناں زردے وتی پریات کنتیں۔ خارے گٹ بی سر و چمانا ایر کنت وتی ترا، کارے گٹ بی سر و چمانا وتی ایر کنت ترا، مطلب ءِ وعدہ ترا دوست و سیاد کنتیں۔ منتواراں۔ خارے گٹ بی سر و چمانا ایر کنتیں ترا وتی، مطلب ءِ رند ترا دوست و سیاد کنتیں۔ من مراں دنیا منارا یات کنتیں، منی شعراناں زردے وتی پریات کنتیں۔ گل ءِ کاگدا عجبیں سوالے است ات، گوشے پہ منا نوکیں خیالے است ات۔ گل ءِ کاگدا عجبیں سوالے است ات، گوشے پہ منا نوکیں خیالے است ات۔ یک بندے شمارا ما آخری گوش دارینا۔ انچو مچی و گوڑے گوڑا گپ نبی، انچو مچی و گوڑا گپ نبی، نی پہ راجا بام روژن بی، کدی شپ نبی۔ اشت واجہ ساحر کلاکوٹی۔ اللہ بخش میر، گوں شمئے چاپا، اللہ بخش میر۔ چند لمحوں میں نگاہوں کے زاویے بدل جاتے ہیں۔ چند لمحوں میں نگاہوں کے زاویے بدل جاتے ہیں۔ تم نامحرم ہو، میرے سامنے آیا نہ کرو۔ یک نظمے واجہ۔ چند لمحوں میں نگاہوں کے زاویے بدل جاتے ہیں۔ تم نامحرم ہو، میرے سامنے آیا نہ کرو۔ اے واجہ نظمے۔ ایک حسین شام کو تیرا حسین سراپا جو ذہن میں اتر آیا، تیرے خوبصورت پیکر کو نوشتہ کرنے جو بیٹھا، لفظ مچل گئے۔ لفظ مچل گئے، سرکشی پر اتر آئے، قلم پر کوئی اختیار نہ رہا، ایک اندھیرا سا چھا گیا۔ تیری تصویر دھندلا گئی، تیری تصویر دھندلا گئی، بڑھیا کا عکس کاغذ پر اتر آیا، جو اپنے بیٹے کی تصویر اٹھائے کڑی دھوپ میں چپ چاپ کھڑی تھی، ایک حسین شام کو۔ کوئی ہجر ہے نہ وصال ہے، کوئی ہجر ہے نہ وصال ہے، یہ کیسا ماہ و سال ہے؟ تجھے بھول جانا بس میں نہیں، تجھے یاد رکھنا بھی محال ہے۔ متفرق چیزاں۔ کون کہتا ہے کہ بیکار رہا ہوں میں؟ کون کہتا ہے کہ بیکار رہا ہوں میں؟ خود سے برسر پیکار رہا ہوں میں۔ اس سے بچھڑا تو ہوا ملال دیر تک، یاد آتے رہے وہ ماہ و سال دیر تک۔ واہ، زبردست واجہ اللہ بخش میر صاحب، باز جوانیں شعر دیوان ءَ وانت، دیوان وشنود کو گوں وتی شعراں۔ نوں گوں شمئے چاپ ءَ جوانیں شاعر چہ تربت ءَ سیادی داروکیں مئے سنگت نثار انجم گوں شمئے چاپ ءَ۔ پرمڑائیں دیوان، دروت ءُ دراہ بات ئے، واجہانی اجازت ءَ گوں۔ غالب چھٹی شراب پر اب بھی کبھی کبھی، غالب چھٹی شراب پر اب بھی کبھی کبھی، پیتا ہوں روز ابر شب ماہتاب میں۔ آ غزلے مرزا غالب ءِ نام ءَ نذر کتگ۔ بانوری ساتاں سمبئی، کیگد سر ءُ سرگواپ بی۔ ہلے بانوری ساتاں سمبئی، کیگد سر ءُ سرگواپ بی۔ دنت دوری ءِ انچیں گمے، دل عاشقانی آپ بی۔ بانوری ساتاں سمبئی، کیگد سر ءُ سرگواپ بی۔ اڑے تو یک بری جست پرس کتیں، سنگین سائی کشتیں۔ اب تو یک بری جست پرس کتیں، سنگین سائی کشتیں۔ پاد ماں پلاراں ماہڑاں، کاری کہ پہ اشتاپ بی۔ دنت دوری ءِ انچیں گمے، دل عاشقانی آپ بی۔ بانور ساتاں سمبئی، کیگد سر ءُ سرگواپ بی۔ اڑے تو بدے مبو بدواگے، بل بی سرو بی ساہگے۔ چنکو تو بدے مبو بدواگے، بل بی سرو بی ساہگے۔ کاراں ٹہینی وت ہدا، دل یکے کہ صاف بی۔ کاراں ٹہینی وت ہدا، دل یکے کہ صاف بی۔ بانور ساتاں سمبہی، کیگد سرو سرباپ بی۔ تو پہ وتی وطنا زرے، چو بش بش ورے، چو تلوسے۔ تو پہ وتی ڈیہا زرے، چو تلوسے بش بش ورے۔ کائے تو دامے چمگا، جاگہ تئی مرگاپ بی۔ کائے تو دامے چمگا، جاگہ تئی مرگاپ بی۔ بانور ساتاں سمبہی، کیگد سرو سرباپ بی۔ دلگوش کنے۔ انجم یلاس بوتا بلے، ترنداپ انگت گے گیا۔ انجم یلاس بوتا بلے، ترنداپ انگت گے گیا۔ تنگاں کہ روچی دیتلو، ہر دی شپا ماکان بی۔ تنگاں کہ روچی دیتلو، ہر دی شپا ماکان بی۔ بانور ساتاں سمبہی، کیگد سرو سرباپ بی۔ شنکوں کیگد سرو سرباپ بی۔ منتوار واجہ نثار انجم صاحب، گوں وتی وشیں توار ءَ جوانیں شعرے وانت۔ نوں گوں شمئے چاپ ءَ آر ایس راگوز، آر ایس راگوز۔ چاربندے کہ دل گوں دنتاناں ہچبر دو کپ نہ بی۔ دل گوں دنتاناں ہچبر دو کپ نہ بی۔ تئی لنٹانی نازرکی ءِ گپ نہ بی۔ دل گوں دنتاناں ہچبر دو کپ نہ بی۔ تئی لنٹانی نازرکی ءِ گپ نہ بی۔ انچو چکیت اسپیتیں پیشانی ءَ۔ انچو چکیت اسپیتیں پیشانی ءَ۔ ویل نہ کنتی دانکا دلبر ٹپ نہ بی۔ انچو چکیت اسپیتیں پیشانی ءَ۔ ویل نہ کنتی دانکا دلبر ٹپ نہ بی۔ یک دگہ چاربندے کہ ہردے من کہ کایاں تئی دیدار ءَ نزیک ءَ۔ ہردے من کہ کایاں تئی دیدار ءَ نزیک ءَ، درائیں منظر ظاہر بنت وہد ءِ آندیک ءَ۔ ہردے من کہ کایاں تئی دیدار ءَ نزیک ءَ، درائیں منظر ظاہر بنت وہد ءِ آندیک ءَ۔ تو یک رندے حکم بدئے شاہزادی تئی شیدا۔ تو یک رندے حکم بدئے شاہزادی تئی شیدا۔ درگیجیتے تئی اسپیتیں دست ءِ مدریک ءَ۔ کسانکیں غزلیں کہ ردی بھی پہل کنیں۔ تیاب ءِ رنگ و منی چم ءِ رنگ یکیناں۔ تیاب ءِ رنگ و منی چم ءِ رنگ یکیناں۔ ہمک دمان ءَ بگندئے تہ ہر دو رنجین، تہ ہر دو نمبیناں۔ تیاب ءِ رنگ ءُ منی چم ءِ رنگ یکیناں۔ کہ ہر دمان ءَ بگندئے تہ ہر دو نمبیناں۔ منتوار۔ ادا چہ گوستگ کسیں میتگ ءِ درہیں مردم۔ ادا چہ گوستگ کسیں میتگ ءِ درہیں مردم، گبار گپتگاں دیوال ءُ دمک دنزیناں۔ ادا، منتوار صاحب۔ ادا چہ گوستگ کسیں میتگ ءِ درہیں مردم، گبار گپتگاں دیوال ءُ دمک دنزیناں۔ جتائی ءَ نہ مری کس، منا گوشی حارث۔ جتائی ءَ نہ مری کس، منا گوشی حارث، بلے ہمے کہ تئی یات کایاں رنجیناں۔ منتوار۔ اش ات واجہ حارث راگوز۔ آپ زرتگ جوانی ءَ لالے، چاڑ بوتگ منی تہ ءِ شیطان۔ گوں شمئے چاپ ءَ تلو ءِ سر ءَ مئے نشتگیں جوانیں شاعر واجہ رحمان آزگ ءَ گوں دزبندی کہ آ وتی شعر ءَ بوانیت۔ شپ لنج ءُ سیاہ تہاریں نگواہیت ماہکان۔ شپ لنج ءُ سیاہ تہاریں نگواہیت ماہکان، دور منزل ءِ مسافر پہ گم نندگی نکاں۔ دل دوستیں ہمبلاں انچش کتہ، دل دوستیں ہمبلاں کتہ انچش اے دل زدگ، آزگ مروچاں ہر کسا گوں سنگتی نکاں۔ یک غزلے اردو ءِ، منی اردو ءِ زانتکار ءُ نامداریں کہ استاد نشتگاں، آیانی اجازت ءَ غلطی بی، ردی بی، ناصر کریم صاحب شمارا چہ ہم پہلی لوٹاں۔ یہ جو درد ہے پیوست ہمارے دل کے آنگن میں، یہ جو درد ہے پیوست ہمارے دل کے آنگن میں، اثر تم پر بھی پڑتا ہے جو تم رہتے ہو دھڑکن میں۔ یہ جو درد ہے پیوست ہمارے دل کے آنگن میں، اثر تم پر بھی پڑتا ہے جو تم رہتے ہو دھڑکن میں۔ اور گلے شکوے ہزاروں ہیں، شکایت ہم کریں کس سے؟ گلے شکوے ہزاروں ہیں، شکایت ہم کریں کس سے؟ یہ گونگے بہرے حاکم مست ہیں بس اپنے ہی دھن میں۔ گلے شکوے ہزاروں ہیں، شکایت ہم کریں کس سے؟ یہ گونگے بہرے حاکم مست ہیں بس اپنے ہی دھن میں۔ کہیں پر موت ہے رقصاں، تماشائی ہیں سب خاموش۔ کہیں پر موت ہے رقصاں، تماشائی ہیں سب خاموش، کہ لب آزاد ہیں تیرے، سنا تھا ہم نے بچپن میں۔ کہیں پر موت ہے رقصاں، تماشائی ہیں سب خاموش، کہ لب آزاد ہیں تیرے، سنا تھا ہم نے بچپن میں۔ ہمیں تو عشق نے مارا وگرنہ ہم بھی کچھ ہوتے۔ ہمیں تو عشق نے مارا وگرنہ ہم بھی کچھ ہوتے، ضمیر بکتی ہماری بھی، سفل ہو جاتے جیون میں۔ ہمیں تو عشق نے مارا وگرنہ ہم بھی کچھ ہوتے، ضمیر بکتی ہماری بھی، سفل ہو جاتے جیون میں۔ جو آنکھیں دیکھتی ہیں آج بہت دکھتا ہے دل میرا، جو آنکھیں دیکھتی ہیں آج بہت دکھتا ہے دل میرا، اداسی سے بھرے چہرے، دبی آہیں، گھٹن من میں۔ جو آنکھیں دیکھتی ہیں آج بہت دکھتا ہے دل میرا، اداسی سے بھرے چہرے، دبی آہیں، گھٹن من میں۔ چلو ہم شاعروں کی زندگی بھی خوب ہے یارو، چلو ہم شاعروں کی زندگی بھی خوب ہے یارو، غم یاراں میں جیتے ہیں نہ کوئی داغ دامن میں۔ چلو ہم شاعروں کی زندگی بھی خوب ہے یارو، غم یاراں میں جیتے ہیں نہ کوئی داغ دامن میں۔ اثر تم پر بھی پڑتا ہے جو تم رہتے ہو دھڑکن میں۔ یک اجازت بی اگر یک نظمے۔ نظم ءِ عنوان ہے خدا ہر دل میں بستا ہے۔ یہ نفرت بھی محبت ہے، محبت ایک عبادت ہے۔ یہ نفرت بھی محبت ہے، محبت ایک عبادت ہے۔ چلو آؤ محبت کو عبادت کی طرح کر لیں۔ یہ نفرت بھی محبت ہے، محبت ایک عبادت ہے۔ چلو آؤ محبت کو عبادت کی طرح کر لیں۔ میرا ہے ماننا خدا ہر دل میں بستا ہے۔ جو دل میں ہو یقین کامل، جو تم نے خواب دیکھے ہیں، ادھورے ہو نہیں سکتے، کبھی یہ کھو نہیں سکتے۔ جو دل میں ہو یقین کامل، جو تم نے خواب دیکھے ہیں، ادھورے ہو نہیں سکتے، کبھی یہ کھو نہیں سکتے۔ ابھی تم کو پتا کیا ہے، ابھی ہر چیز ویسی ہے۔ ابھی تم کو پتا کیا ہے، ابھی ہر چیز ویسی ہے، ابھی تک کچھ نہیں بدلا۔ جو تم چاہو بدل دو اپنے انداز بیاں سے سب۔ جو تم چاہو بدل دو اپنے انداز بیاں سے سب۔ تم اپنے آپ سے نکلو، تمہیں چلنا ہے بس آگے۔ تم اپنے آپ سے نکلو، تمہیں چلنا ہے بس آگے۔ نہ مڑ کر دیکھنا پیچھے، اگرچہ کیا ہوا دشوار ہوں رستے۔ تم اپنے آپ سے نکلو، تمہیں چلنا ہے بس آگے، نہ مڑ کر دیکھنا پیچھے، اگرچہ کیا ہوا دشوار ہوں رستے۔ جو دل میں ہو لگن منزل کو پانے کی، جو دل میں ہو لگن منزل کو پانے کی، اور جن راہوں میں کانٹے ہوں میں اپنے ہاتھ رکھ دوں گا، تم اپنے مخملی پاؤں میرے ہاتھوں پہ رکھ دینا۔ جو دل میں ہو لگن منزل کو پانے کی، اور جن راہوں میں کانٹے ہوں میں اپنے ہاتھ رکھ دوں گا، تم اپنے مخملی پاؤں میرے ہاتھوں پہ رکھ دینا۔ سفر ہم کرتے جائیں گے، اکٹھے چلتے جائیں گے۔ سفر ہم کرتے جائیں گے، اکٹھے چلتے جائیں گے، میرے ہاتھوں کے زخموں کی نہ تم پرواہ کبھی کرنا۔ سفر ہم کرتے جائیں گے، اکٹھے چلتے جائیں گے، میرے ہاتھوں کے زخموں کی نہ تم پرواہ کبھی کرنا۔ ہمیں بس چلتے جانا ہے، ہمیں منزل کو پانا ہے۔ سفر دشوار ہو جتنا، ہمیں چلتے ہی جانا ہے۔ میرے ہاتھوں کے زخموں کو اگر بھرنا ہے تو سن لو، میرے ہاتھوں کے زخموں کو اگر بھرنا ہے تو سن لو، میری جانب نگاہ کر کے ذرا تم مسکرا دینا۔ میرے ہاتھوں کے زخموں کو اگر بھرنا ہے تو سن لو، میری جانب نگاہ کر کے ذرا تم مسکرا دینا۔ میں سمجھوں گا مجھے میرے محبت، میری جانب نگاہ کر کے ذرا تم مسکرا دینا۔ میں سمجھوں گا مجھے میرے مقدر کی محبت اور چاہت مل گئی تم سے۔ میرا ہے ماننا خدا ہر دل میں بستا ہے۔ خدا۔ باز وش، باز جوانیں شعرے واجہ رحمان آزگ صاحب، شما دیوان ءَ وان۔ گوں شمئے چاپا بلوچی ءِ کماشیں طنز و مزاح ءِ شاعر واجہ دوست محمد دوست ءَ۔ دنیا ءِ جل و جوشاں، دنیا ءِ جل و جوشاں، برتگ منی سر ءِ ہوشاں۔ دنیا ءِ جل و جوشاں، برتگ منی سر ءِ ہوشاں۔ بچ و نشار بریانیاں نوشاں، بچ و نشار بریانیاں نوشاں، من گوں سوریں ماہیگا دلگوشاں۔ بچ و نشار بریانیاں نوشاں، من گوں سوریں ماہیگا دلگوشاں۔ تو نیائے جانا شپ روچ نبی، تو نیائے زانا شپ روچ نبی، بے تہیگا زانا شپ روچ نبی، تو نیائے زانا شپ روچ نبی۔ زکیں نندگ مرچیگیں گاری، زکیں نندگ مرچیگیں گاری، گرتگیں پش بے تو زانا دوچ نبی، گرتگیں پش بے تو زانا دوچ نبی۔ تو نیائے زانا شپ روچ نبی۔ درد و دوراں من وتی وتی ماراں، درد و دوراں من وتی ماراں، نوں جمعہ شپ تو بو سوج نبی، نوں جمعہ شپ تو بو سوج نبی، تو نیائے زاناں شپ روچ نبی۔ نوں منی گپ پٹی تالاں، دوست رے دوست، دوست رے دوست، زاناں بلوچ نبی، دوست رے دوست، زاناں بلوچ نبی، تو نیائے زاناں شپ روچ نبی۔ واہ، باز وش۔ اش ات گوں وتی وشیں توار ءَ واجہ دوست محمد دوستل۔ چے اسحاق پہ زندگی ءِ کسہاں پش کپت کنت؟ چے اسحاق پہ زندگی ءِ کسہاں پش کپت کنت؟ میتگ ءَ ساہے نہ گواہیت، بانک ءِ داباں بچار۔ گوں شمئے چاپ ءَ جوانیں شاعر و نبشتہ کار واجہ اسحاق خاموش۔ منتوار لال۔ پشکپتہ شاعراں پہ غزل یار من کجا، قول وفائے گا۔ یک غزلے کہ اندر ءِ لرد ءَ نوں پلگار پدا بوگی۔ اندر ءِ لرد ءَ نوں پلگار پدا بوگی انت۔ ظاہر ءَ پیسر ءَ ہئو گار پدا بوگی انت۔ تو کہ اتکئے من وتی جند ءِ تہا پرشتگ اتاں۔ تو کہ اتکئے من وتی جند ءِ تہا پرشتگ اتاں۔ نوں ترا یکبرے سینگار پدا بوگی انت۔ تو کہ اتکئے من وتی جند ءِ تہا پرشتگ اتاں، نوں ترا یکبرے سینگار پدا بوگی انت۔ او سنگتی مہر و زمانگ کجا یک جاگہ بہ بنت؟ سنگتی مہر و زمانگ کجا یک جاگہ بہ بنت؟ مہر آستونک ءِ تہا مار پدا بوگی انت۔ سنگتی مہر و زمانگ کجا یک جاگہ بہ بنت؟ مہر آستونک ءِ تہا مار پدا بوگی انت۔ تو کہ رپتے من وتی ساہگ ءَ چون شوہازاں؟ تو کہ رپتے من وتی ساہگ ءَ چون شوہازاں؟ کرنے ءَ نندگی سار پدا بوگی انت۔ کرنے ءَ نندگی سار پدا بوگی انت۔ انچو مچی ءِ تہا سر کہ گشیت گپ نہ بیت۔ انچو مچی ءِ تہا سر کہ گشیت گپ نہ بیت۔ ہشت نزارگی انت، چار پدا بوگی انت۔ ہشت نزارگی انت۔ انچو مچی ءِ تہا سر کہ گشیت گپ نہ بیت۔ ہشت نزارگی انت، چار پدا بوگی انت۔ و آپ اتکگ ماں دپا کودکا نوں چون کنئے؟ آپ اتکگ ماں دپا کودکا نوں چون کنئے؟ پاد ءِ چیرا گڑا لاچار پدا بوگی انت۔ او دست پرشتگ وتی زیمانی حسابا وت زانت۔ دست پرشتگ وتی زیمانی حسابا وت زانت، چالک بیچارگیں کمبار پدا بوگی انت۔ دست پرشتگ وتی زیمانی حسابا وت زانت، چالک بیچارگیں کمبار پدا بوگی انت۔ او تو اسحاق تیرا نزانے و تپنگا جیڑے۔ تو اسحاق تیرا نزانے و تپنگا جیڑے۔ اے ہبر میتگ و بازار پدا بوگی انت۔ اندر ءِ لردا نوں پلگار پدا بوگی انت۔ یک دگہ غزلے کہ وہد انچو تاب کنت و دیمترا روان کنت۔ کہ وہد انچو تاب کنت و دیمترا روان کنت، مئے کسہاں کتاب کنت و دیمترا روان کنت۔ تئی یات چونکہ زہگیا ما گپتہ چکی لنککا۔ تئی یات چونکہ زہگیا ما گپتہ چکی لنککا، سوال کن، جواب کن و دیمترا روان کن۔ سفر چو زلف ءِ کالکے ءَ تئی کشک ءِ دیما ایر بیت۔ سفر چو زلف ءِ کالکے ءَ تئی کشک ءِ دیما ایر بیت۔ من داں کہ کشک رست باں۔ سفر چو زلف ءِ، ببخشے، سفر چو زلف ءِ کالکے ءَ تئی کشک ءِ دیما ایر بیت۔ دل ءَ مئے غم عذاب کنت ءُ دیمترا روان کنت۔ ءُ من داں کہ کشک رست باں زمین ءِ چاکیں دامن ءَ۔ من داں کہ کشک رست باں زمین ءِ چاکیں دامن ءَ، اے دل جساں گلاب کنت ءُ دیمترا روان کنت۔ ءُ داں باگ ءِ پل بستگ انت ءُ ہاس ءِ چادر ءِ تہا۔ ناصر کریم صاحب، داں باگ ءِ پل بستگ انت ءُ آس ءِ چادر ءِ تہا، کلی وتا وکاب کنت ءُ دیمترا روان کنت۔ کلی وتا وکاب کنت ءُ دیمترا روان کنت۔ ءُ شپا مہ بیت قبرے نام، چراگ بے کپن بہ بنت۔ کئے انت کہ چماں واب کنت ءُ دیمترا روان کنت۔ بساک زندگی ترا وتیگ کنت برے برے۔ بساک زندگی ترا وتیگ کنت برے برے، برے دگر حساب کنت ءُ دیمترا روان کنت۔ باز وش، واجہ اسحاق خاموش۔ نہ چنت جاہے جہاں میرا، نہ ہو جاؤں میں پھر بے گھر، تو جب آتی ہے اے برسات، مجھ کو خوف آتا ہے۔ گوں شمئے چاپاں بلوچی ءُ اردو زبان ءِ جوانیں شاعر وحید نور۔ باز منتوار۔ درستا چہ پیش انجمن اتحاد، انجمن نوجوانان اتحاد نوالے والے کو مبارکباد دیاں کہ آیاں خوبصورتی مرچی مراگشے ٹہینتا۔ ما واجہ ڈاکٹر رمضان بامری صاحب ءَ دل ءِ جہلانکی ءَ چہ مبارکباد دیاں۔ امید کناں کہ اے کتاب نودربرانی واستہ یک مزنیں دستاویز۔ باز منت وار۔ من گوشاں، زمین ءِ مہر چو ماتے وڑا گلائش کاں۔ زمین ءِ مہر چو ماتے وڑا گلائش کاں کہ نارضا بی برے او پدا گلائش کاں۔ زمین ءِ مہر چو ماتے وڑا گلائش کاں کہ نارضا بی برے او پدا گلائش کاں۔ اے زید ءِ دامن ءُ کوہسار مئے گورامبازاں۔ اے زید ءِ دامن ءُ کوہسار مئے گورامبازاں۔ بیا او رپتگیں مردم منا گلائش کاں۔ اے زید ءِ دامن ءُ کوہسار مئے گورامبازاں۔ بیا او رپتگیں مردم منا گلائش کاں۔ من چو نپرشتگیں مردیا تئی گماں پرشتاں۔ من چو نپرشتگیں مردیا تئی گماں پرشتاں، منا چہ رند گم کیا گلائش کاں۔ من چو نپرشتگیں مردیا تئی گماں پرشتاں، منا چہ رند تئی گم کیا گلائش کاں۔ ہمائیں اشکتگ ما کہ بہار پیداکیں، ودار داشتگاں پلاں بہار صدا، ودار داشتگاں پلاں صبا گلائش کاں۔ ہمائیں اشکتگ ما کہ بہار پیداکیں، ودار داشتگاں پلاں صبا گلائش کاں۔ منتوار۔ یک اردو نظم ہے، آئی عنوان ہے، عنوان من نے نو ٹائم پر زینب و سکینہ۔ اسیر شہزادیوں کے ہاتھوں میں آج کنگن نہیں ہے، لوہے کی ہتھکڑی ہے۔ اسیر شہزادیوں کے ہاتھوں میں آج کنگن نہیں ہے، لوہے کی ہتھکڑی ہے، اور ان کی پازیب بیڑیوں میں بدل گئی۔ اسیر شہزادیوں کے ہاتھوں میں آج کنگن نہیں ہے، لوہے کی ہتھکڑی ہے، اور ان کی پازیب بیڑیوں میں بدل گئی ہے۔ کوئی بتائے کہ ان کا آخر قصور کیا ہے؟ کوئی بتائے کہ ان کا آخر قصور کیا ہے؟ وہ صرف، کوئی بتائے کہ ان کا آخر قصور کیا ہے؟ وہ صرف توقیر نوع انسان چاہتی ہیں، سیاہ شب کے سینے کو چاک کر کے سحر کا اعلان چاہتی ہیں۔ کوئی بتائے کہ ان کا آخر قصور کیا ہے؟ کوئی بتائے کہ ان کا آخر قصور کیا ہے؟ وہ صرف توقیر نوع انسان چاہتی ہیں، سیاہ شب کے محیط سینے کو چاک کر کے سحر کا اعلان چاہتی ہیں۔ اصول انصاف کے لیے ہی جھنجھوڑتی ہیں وہ منصفوں کو۔ ہے ان کا پرچم وفا کا پرچم، چوں گل زمیں کا حسین موسم۔ ہے ان کا پرچم وفا کا پرچم، چوں گل زمیں کا حسین موسم۔ جو مشعل حق جلائیں ان کا شمار زندانیوں میں کیوں؟ جو مشعل حق جلائیں ان کا شمار زندانیوں میں کیوں ہے؟ جو شاہراہوں پہ بہہ رہا ہے یہ کس کا خون ہے؟ جو شاہراہوں پہ بہہ رہا ہے یہ کس کا خون ہے؟ اے آنے والے دنوں کی عظمت، انہیں بچا لو۔ اے آنے والے دنوں کی عظمت، انہیں بچا لو۔ سقیم تاریک محبسوں سے انہیں نکالو۔ اسیر شہزادیوں کو پہنچے سلام میرا، عقیدتوں کا پیام میرا۔ یک غزلے آخری ءَ جاتے جاتے گوشی۔ موت کا سایہ ہے کیسے رات کاٹیں شہر میں، موت کا سایہ ہے کیسے رات کاٹیں شہر میں، زندگی کا سلسلہ کیسے چلائیں شہر میں۔ موت کا سایہ ہے کیسے رات کاٹیں شہر میں، زندگی کا سلسلہ کیسے چلائیں شہر میں۔ اور ہی کچھ کہہ رہی تھی سرخیاں اخبار کی، اور ہی کچھ کہہ رہی تھی سرخیاں اخبار کی، اور ہی کچھ کر رہے تھے لوگ باتیں شہر میں۔ اور ہی کچھ کہہ رہی تھی سرخیاں اخبار کی، اور ہی کچھ کہہ رہے تھے لوگ باتیں شہر میں۔ رات میں لپٹے ہوئے تھے در دریچے اور دیے، رات میں لپٹے ہوئے تھے در دریچے اور دیے، روشنی نے بند کر دیں اپنی راہیں شہر میں، روشنی نے بند کر دیں اپنی راہیں شہر میں۔ اور زندگی کے گیت میں کیسے لکھوں تم ہی کہو، زندگی کے گیت میں کیسے لکھوں تم ہی کہو، آج پھر پائی گئی ہیں مست لاشیں شہر میں۔ زندگی کے گیت میں کیسے لکھوں تم ہی کہو، آج پھر پائی گئی ہیں مست لاشیں شہر میں۔ وحشتوں کا راج ہے ہر ایک گلی ہر ایک سڑک، وحشتوں کا راج ہے ہر ایک گلی ہر ایک سڑک۔ اس طرح ہوتی کہاں تھی پہلے راتیں شہر میں، اس طرح ہوتی کہاں تھی پہلے راتیں شہر میں۔ لو ہی چل جائے تو شاید بجھتے چہرے کھل اٹھیں، لو ہی چل جائے تو شاید بجھتے چہرے کھل اٹھیں۔ حبس ہے ایسا کہ تھم جاتی ہیں سانسیں شہر میں۔ لو ہی چل جائے تو شاید بجھتے چہرے کھل اٹھیں۔ حبس ہے ایسا کہ تھم جاتی ہیں سانسیں شہر میں۔ اور آخری شعر، پھیکی جن کے سامنے لگتی تھی جنت کی سحر۔ ناصر بھائی، پھیکی جن کے سامنے لگتی تھی جنت کی سحر، لوٹ کر آئیں گی کب آخر وہ شامیں شہر میں۔ واہ، واجہ وحید نور صاحب۔ قرآن دیم نہ دنت دگہ، انجیل دیم نہ دنت، آپا یزیدی گردنا زمزیل دیم نہ دنت۔ پیلانی لشکراں گوں وتی جنگاں وت بمڑ، پیلانی لشکراں گوں وتی جنگاں وت بمڑ، واجہ ہدا نوں پہ تو ابابیل دیم نہ دنت۔ گوں شمئے چاپا مرچیگیں مئے دیوان ءِ پاگواجہ، مزن نامیں شاعر واجہ ظفر کریم ءَ گوں دزبندی کہ آ بئیت وتی شعر ءَ بوانیت۔ کیے تھے پیار میں وعدے، بھلا دیے سارے۔ کیے تھے پیار میں وعدے، بھلا دیے سارے، میرے خطوط بھی اس نے جلا دیے سارے۔ مرچی یعنی آئے گا یک تازہ غزلے نوشتہ کتا، دنیگا گرمی دیت در آئے گئے۔ لہتیں شعر پہ جوڑا شمارا گوشداریں۔ کیے تھے پیار میں وعدے، چہار جانب محاصرہ ہے، خدا گواہ ہے۔ چہار جانب محاصرہ ہے، خدا گواہ ہے، زمین میری بھی کربلا ہے، خدا گواہ ہے۔ خدا گواہ ہے، فسادیوں میں نہیں تھا شامل، مجھے بھی لیکن ملی سزا ہے، خدا گواہ ہے۔ ہم سے اشعار سنانے کی نہ خواہش کرنا، ہم سے اشعار سنانے کی نہ خواہش کرنا، ہم کو منظور نہیں زخموں کی نمائش کرنا۔ ہم نے ہر حال میں، ہم نے ہر حال میں رکھا ہے عداوت کا بھرم، ہم نے ہر حال میں رکھا ہے عداوت کا بھرم، ہم نے سیکھا نہیں دشمن کو گلائش کرنا۔ کوانیں کوانیں شعر یاد آ گیا، بس غزل پیش شمارا۔ اسے خبر نہیں کہ میں اسی کی آگ میں جلا، اسے خبر نہیں کہ میں اسی کی آگ میں جلا، میرے بدن میں جل گیا بھلا سا آدمی کوئی۔ خوشی کی محفلوں میں تم دوائے دکھ بھی لے چلو، خوشی کی محفلوں میں تم دوائے دکھ بھی لے چلو، کسے پتا کہ کب کسے دکھی کرے خوشی کوئی۔ یہ تازہ غزل ہی ہے، چیزیں شعر ہیں۔ انگا زبان سرا روانی ہیں، اگر جائے اڑتاں بے بخشے۔ میں طالب حق تھا، میں طالب حق تھا تو خطا کار بھی میں تھا۔ میں طالب حق تھا تو خطا کار بھی میں تھا، نہ کردہ گناہوں کا سزاوار بھی میں تھا۔ میں طالب حق تھا تو خطا کار بھی میں تھا، نہ کردہ گناہوں کا سزاوار بھی میں تھا۔ میں قتل ہوا کربلائے پاک زمیں پر، میں قتل ہوا کربلائے پاک زمیں پر، تھا میں ہی شہید اور عزادار بھی میں تھا، تھا میں ہی شہید اور عزادار بھی میں تھا۔ ہابیل کی مانند، ہابیل و قابیل حضرت آدم اولاد بیتگاں۔ ہابیل کی مانند تو ستم جھیلے ہمیں نے، ہابیل کی خاطر، ہابیل کی مانند تو ستم جھیلے ہمیں نے، قابیلی عدالت میں گنہگار بھی میں تھا۔ ہابیل کی مانند تو ستم جھیلے ہمیں نے، قابیلی عدالت میں گنہگار بھی میں تھا۔ میں بند رہا ذات کے زنداں میں ہمیشہ، میں بند رہا ذات کے زنداں میں ہمیشہ، مطلوب بھی میں ہی تھا، طلبگار بھی میں تھا، مطلوب بھی میں تھا، طلبگار بھی میں تھا۔ میں اپنے قبیلے کے ظفر حق پہ لڑا ہوں، میں اپنے قبیلے کے ظفر حق پہ لڑا ہوں، سردار بھی تھا تو سر دار بھی میں تھا، سردار بھی میں تھا تو سر دار بھی میں تھا۔ میں طالب حق تھا تو خطا کار بھی میں تھا، نہ کردہ گناہوں کا سزاوار بھی میں تھا۔ غزل ایک آنے نے، اپنی زمین کو اپنا بنانا جرم نہ ہو، اپنی زمین کو اپنا بتانا جرم نہ ہو، اپنی ذات پہ حق جتانا جرم نہ ہو۔ تعزیرات دیس پہ نظر ثانی کر، تعزیرات دیس پہ نظر ثانی کر، مظلوموں کا در پہ آنا جرم نہ ہو۔ جرم نہ ہو خود اپنی لاش اٹھانا بھی، جرم نہ ہو خود اپنی لاش اٹھانا بھی، اور کسی کی لاش اٹھانا جرم نہ ہو۔ اور کسی کی لاش اٹھانا جرم نہ ہو۔ جنرل صاحب، لازم نہ ہو تیری تابعداری بھی، لازم نہ ہو تیری تابعداری بھی، تجھ پر بھی الزام لگانا جرم نہ ہو۔ لازم نہ ہو تیری تابعداری بھی، تجھ پر بھی الزام لگانا جرم نہ ہو۔ اپنی ذات کا بوجھ اٹھانے کی خاطر، اپنی ذات کا بوجھ اٹھانے کی خاطر مفلس کا بچوں کو پڑھانا جرم نہ ہو۔ اپنی ذات کا بوجھ اٹھانے کی خاطر مفلس کا بچوں کو پڑھانا جرم نہ ہو۔ میرا بھی ہے حق سزائے پیری پر، میرا بھی ہے حق سزائے پیری پر۔ پیراں سری، بلوچی ءِ لفظ پیراں سری، یعنی سزائے پیری ءَ من بھی لوٹاں گوں، یعنی پیر بیگ لوٹاں گوں۔ میرا بھی ہے حق سزائے پیری پر، میری برنائی کا زمانہ جرم نہ ہو، میری برنائی کا زمانہ جرم نہ ہو۔ گرسنہ ہے علم و پیٹ، علم و پیٹ ءَ شدی۔ گرسنہ ہے علم و پیٹ کو استثنا ہو۔ گرسنہ ہے علم و پیٹ کو استثنا ہو۔ روٹی اور کتاب چرانا جرم نہ ہو۔ روٹی اور کتاب چرانا جرم نہ ہو۔ آخری شعر ہے کہ جان پہ بن آئے ظفر پھر ایسے میں، جان پہ بن آئے ظفر پھر ایسے میں، قلموں کو بندوق بنانا جرم نہ ہو۔ جان پہ بن آئے ظفر پھر ایسے میں، قلموں کو بندوق بنانا جرم نہ ہو۔ اصغر، انی من گو کہ مجھ سے اشعار سنانے کی نہ خواہش کرنا، ہم کو منظور نہیں زخموں کی نمائش کرنا۔ بلوچی کلچر ءِ یک زخمے، شمئے لنٹانی بچکندگ ءِ نام ءَ کناں نے۔ اشی گوشداشت بلکن، اشی عنوان ہے دپ جاک۔ اشی بارے ءَ شمارا یک روچے یک کسہ ءَ گوشداراں۔ کلری یک جاگہ مشاعرہ بہ گیا، اے شعر من وان۔ اچھا، منا اے خبر نہیں کہ اے وھدی اے نیٹ سرا لوگ لوگا ڈائریکٹ ٹیلی کاسٹ بہ گئے۔ اے شعر وان، شعر ءَ رند ما ہفتگے رند ما اے دوگاٹا دو منٹ نقل نیمگا ٹرن کنگا اتاں۔ لہتیں جنیں آدم سوزوکی ءِ سوارا روگ ءَ۔ اناگہ یکے دگہ گو، اوکے، اوکے، دپ جاکیں، دپ جاکیں۔ من گو، یار، شکر منی جن منی گوما ہمراہ نہ، گوشتگ کہ جنین ترا چو پجا کار۔ ٹیلی کاسٹ۔ تو آیاں گوش داشتا، ہمے ڈول ءَ ملیر ءَ وہدے کہ من ایشی ءَ گوشگ ءَ اتاں، یک جاگہے لوگانی کھڑکی پچ بیتاں، جنیں آدم اودا چہ ایشی ءَ گوش دارگ ءَ لگتاں۔ اشی وجہ ایش انت، اے شعر ءِ مزہ ایش انت کہ ایشی ءِ ہما مصرع ءَ ہما جنینی انداز ءَ گوشگ، گڑا شمارا انجوائے کناں۔ دپ جاک ءِ مانا مطلب ایش انت منہ ماری، بلوچی ءَ دپ جاک۔ گوشی چہ زہر ءَ جوشیت ماگنج۔ چہ زہر ءَ جوشیت ماگنج، دتان درشیت ماگنج۔ چہ زہر ءَ جوشیت ماگنج، دتان درشیت ماگنج، ہمساہگ ءِ لوگ ءَ روت، ہاتون ءَ گوشیت ماگنج۔ سرپد بکن بچہ، درنگیں تئی مدام مچہ، گوں تو کہ گلگ بکناں، پسو تئی مدام اچہ۔ سریت مئے ہمک ہوش ءَ، مورے تی نوا گوش ءَ، ہمساہگ ءُ کسا گوں، کسے ہم نکن چوش ءَ۔ ٹپوکے مدام گونے، سر بچ منی ہونے۔ ٹپوکے مدام گونے، سر بچ منی ہونے، اے پیمیں نہیں بی بی، دل ریش ءُ جگر ہونے۔ ہاتون ءَ نشت اوپار۔ ہاتون ءَ نشت اوپار، بستے پہ جنگ انزار، گوشتے او جنے جکی، مپتا تو مکا کوکار، بی بی او مزن مریں، تئی بچ کجا شریں۔ دلگوش نہ کنت کس ءَ، ہرچی کہ بگوش کرے، کرباتے۔ اے پدا اودا جواب ءَ گئے۔ بی بی او مزن مریں، تئی بچ کجا شریں؟ دلگوش نہ کنت کس ءَ، ہرچی کہ بگوش کریں، کرباتے ہدا بکنات، دستگیر ترا بجنات، بچ ءَ را منی دروہے، تئی بچ ءَ ہدا بکشات۔ ماگنج ءَ چتگ سنگے، ہاتون ءَ جتگ چنگے، بنگیج و بنا بیتگ زالانی عجب جنگے۔ جیک جیک و گرو دار ات، ہر نیمگ ءَ کوکار ات۔ مردواریں جنینانی سد سار سرے گار ات۔ حمزہ و مراد اتکاں۔ حمزہ و مراد اتکنت، کستانی کچک بتکنت۔ بے موسم و بے مدت مہرانی کشار رتکنت۔ تس تس کہ کتے مٹے، ماگنج ءَ نکو کٹے۔ تس تس کہ کتے لٹے، ماگنج ءَ نکو کٹے۔ مردارا مڑاداریں، واریں کہ سرا لٹے۔ مرد ایریں جنین تستگ، حمزہ ءَ مراد کشتگ۔ زالے تو مزور گپ ءَ، دانا ءَ مدام گوشتگ۔ الو ہو نہ آینت، گوازی انت لیباں۔ پت مال ہدا بیتگ، چے فکرے بادشاہ۔ واہ، اش ات مئے مرچیگیں دیوان ءِ براہ پاگواجہ، واجہ ظفر کریم صاحب۔